روزانه 800 تن سکراب آسنی. بگرماتیا 1700 پلین سیلیزی تن حلاندن. بدریجایا 5208 مترین بلیت آسن خام. کبگرانیا 700 تنان. 8 جور آسنی دناوا و کارگهی ده لحولیری تن درست کرن. دوارزینوی میدین کردستان دا چوانیا دروست کرنا آسنی ادگل ما ببینن. دوان سالن داویه ده آواهیم بلند لباشور کردستان برجه اکا زور تن دروست کرن. به هزاران تن آسنی و ین کنکریتی به بهای میلیونان دلار امریکی دوان آواهیا ده هاتین مزاختن هیا اوها بلند بدن. نها لحولیره چندین بالاخانه برس به بلندای زیادتر 600 متران هاتین درست کرن. دوان سالن داویه ده لکردستان آواهی برس تن دیتن و تن درست کرن. فاکتور سرکی درست کردن اوان آواهیا آسنه. اف آسنه چهات دب کارنان دناف اوان آواهی دا اولکیرت درست کردن. دناف خلقه که نویا میدین کردستان دا از دلرتلی ما اللي قال بن امين نشاني هو ابدا. امپایر بزنس تاور کو به T1 تیپ ناف کرن. اف آواهیانه لسروبر 25565 مترین دوجا به بلندای 129 متران هاتیا آوا کرن و جسی قاطان پکته. زیدتری 6000 تن شیشن آسن جور بجور تیدا هاتینا بکارانی. آواهی جاستس تاور لحولیره لسروبر 22000 مترین دوجا کدیکه نیف جروبر برج خلیفه لدوبی به بلندای 135 متران هاتیه درست کرن کجه 40 قاطان پکته و زیدتری 20000 تن شیشن آسن جور بجور تیدا هاتینا بکارانی. زانیاری تاور کدوبه یکیش برسترین آواهیان لی توای عراق و کردستانه که اف آواهیه هنه ویش پنجی قاطان پیک به و وی ببه یکیش برسترین آواهیان لی باجار حولیره. افجا اف آواهیه هنه حتی که ببه بلندترین آواهی رجای که زور یا آسنی بدناوا وی آواهی دا ببکارانین. اندازیارن کردین بلندترین تاور لتوای عراق و کردستانه بهیریل سربالاف کرنا شیشن آسنی کرنا دنابا آواهی ده. که هرچند اف آواهی بلند ببه هیزا کنکریتی دیگل یا آسنی بکار هاتی اللي سر بنکه آواهی و هر چار لاین تاوری بالاف دکن. بو هر قاطکی هین چند تن شیشن آسنی بکار کنه؟ خود اوریجی 125 تنه که طبقاً دگوره لجیره و زیادی دوی لسر و کمتری دوی. باشه. چه جور شیشه کم کارتین؟ شیشه کان شیشی
شیشی دیوارەکان 32 ملیم و 25 میلیمە ئێستا ئەو شیشانە ئەوە لە دسرەکان بیمەکان 25 میلیمان هەیە. مستافه میدین کردستان سردانا بشه تلار سازی کرد که او جه اف آواهیت تیده هاتیت دیزاین کرن. چندین گنجن اندازیارن تلار ساز که خلق کردستان نه اف آواهیت درست کرنه. اوه به پروگرامن تایبت به کمپیوتری نشانی مبدن که چوا دناوا آواهی ده زیده تر جه 7000 تونن شیشن آسنی تیده هاتینه پارو کرن. باشه اف آسنه همو ساعتیه پاروکرن و بلاف کردن هاکو بلندترین آواهی لکردستان و عراق درست به و نیه و خلتش قبیل ناکه. نه به هیچ زوره. باشه اف آسنهش کیفتینن؟ لا هولیر. کردستان یعنی. باشه اف آسنه چه چیت بیتن؟ به دوری 19 کیلومتران ji bajarê Hewlêrê. Ev yek ji masterên kargehên drûstkirina asiniye li başûrê Kurdistanê. Ku nû hatiye avakirin. Dikare rojane ev kargehe زیادتر جه 700 تونن شیشن آسانی درست بکه. باشه کاک شهزاد بون بحث بکنه چه آسان تدا درست کرم پروسساوی چوه؟ پروسسا ما معملی بداية مالي رأسنا حاضر هي كوي هاتيا بارچه كرم شوازه كي گلک باش تيتد باش مايد فرنا دابو حلاندن آسن فيري فرنا؟ بله ليرا فرند مايد فيري تيتا حلاندن ليرا آسن دمي هاتا حلاندن ليرا پر شوازه كي كرين تهتا و گواستن بو باش LRF LRF بو چیکردنا کوالیتیا آسنی و درجه دوی ستاندارد پشتی ریکا منجلا تتا گواستن؟ بله ریکا لیدلای منجلا که مازن کرینه تهتا و گواستن پشتی هی LRF اموهد گوزیم بو باش CCM کنتینیو کاستینگ ماشین بو چیکردنا بیلیتد آسنی افرنا حلاندنا آسنية والفيري دس بديكا شيشن آسني درزبا سكرابي هيرولكري اتيتن ودخنت نوا افي فرنيدا بل اف سكرابي هني اش كيف اتيتن پنجی کارمندن پسپور دیگر چندین آمیران 24 دمجمران الوی داره دناوا هزاران جتونن سکرابی ده بهیری وی سکرابی کجی توا عراق و کردستانه دهنه دناوا کارگه ده پارو دگن. و وی سکرابی اش بو فرنن حلاندنا سکرابی آماده دگن. كمازون جرازبيا هاجي رفعت بربرسي سكرابا ميد ستيلا افي كارغانيا آسني افي زاتر زانياريا بدما هاجي باشي هاجي هم بحث بك اف سكرابا هني كيش كوفتينا سكرابا ماجي خردي ماجي باصراتيت بغداتيت
برای خب بیم دو کتید سلیمانی تید کرکی تید زاغو تید بریسل تید همه جا پشتی سکرا بکارانینا چندین آمیران و تی بلاف کرن و جمادین تقمنی تی جدا کرن. دوفده تی و گواستن بوی کارگه کو جاردن سکرا بیدی که پرچین بچود. اف کارگاه چه کار دکه؟ اف کارگاه دست بگه دا اتوماتیکه و مانویل هجی. اره. بو سیگرا بو تشت تقینه بو هر تشت که مقاس اتوماتیک شغل دکه. چند مقاس پکته در؟ 6 مقاس پکته. هر هم جو صد برا هم جو صد برا. بله بله. باش. دبه بشه سکرابی بردوام جبو 24 دمجميران 800 طن سکرابی آماده کری دناوا 2000 مزنده جبو کارگه آماده بکه هم بکارین امی آمیری پشتی هیده نزیکی فرره بین برای وایبریشنه که و او آسنه سکرابی ماما بیده و بکه بد نوا فرره او هاویشه بده جبو جنگا هما پاقش بمینه جه دومانه یانجیش دوکلا سکرابی کوته حلاندن اف آمیره لسر هر چار فرنن حلاندن سکرابی دناوا کارگه ده دومانه دردخه وش صادی نوت جه دومانه و دوگویزه دناوا کارگه گدن ده گمفای جوی دوکله وردگرن و ودگویزن بو مادهین سود بخش. اما لسر هر سته سیستمی که ایر پولوشن کنترل من هی. او آمریکان که دستی سر فرنکان. یا دوکله کی. او دوکله سحب دکاتن. طبعا همو بشوی که بوری بلاین کانی خویا و دیتا وسر سیستمی ایر پولوشن کنترل سیستم کو ایریا مشکی ایریا که لیرا سیستمی که فانی هیا یعنی او دو کلامون آشنا جینگی ناچتن بله او بس قال اول بشي الارفش اماجه من بكير او دو كلكش سحب دكرده بس شوي كي بوري ديتا وسر او سيستما بو خوي او موادانه که دمینی تا قرصایتی هیا که بو جینگه زور خرابن هیوی متالی تدایا دی هنیتن یکسره لسر تلیسکان دکاتن او تلیسانیج اما پاکیجی کی بو دکین یا پاکینگی بو دکین دوای او دینرین بو او بشانه که ریسایکلینگی دکن اتنافا کارگاه مید ستیل دا کارگاه درست کرنا آسانی دو سیتن فرنن اواهنه هر سیتک دو فرنا بکارتینن اجبو درست کرنا آسانی هر جاره هر سیتکی فرنک بکارته اجبو کو 35 تنن سکرابی بکفن اتنافا اوه فرنانه دا 32 تا 33 تنن شلیا آسانی لی درست با اف شلیا آسانی کو گرماتیا و دیگه هنیزی که 1500 پلین سیلیزی تا 1700 پلین سیلیزی اف گرماتیا هنه 1500 تا 1700 پلین سیلیزی اپریا کاره به انرژیاوی تی درست کرن اف کاره با هنه آنکو هر فرنه کشوان پیویستی 12 مگاواتن کاره به
هاكو اف جرماتياني دروزبا افجا اف انرجاني اف كهربانيش كيفتي ادنافا ويزغا كا تايبت كوب كارجي وگريدا كاربتي بر امانين و افرنن هني و كارجا همو بكار دكن افکارگاه برامانینا آسانی 24 دمجمیران کار دکه. پیوستی به زیادتری 35 مگاواتن الکتریکیه. هر یک مگاوات دکاره الکتریکی بده نزدیکی 900 مالان. آنکو الکتریکا و کارگاهی دکاره الکتریکی بده نزدیکی 32000 مالان. دناوا کارگاه دا ویزگاه کا الکتریکی هاتیا دروست کرن برای 6 جنراتورن مزن که هر یک جوانا دکاره 8.6 مگاواتن الکتریکی برهم بینه. توتکاری هندک زانیاریا درباره ویزگاه الکتریکی بدیمه؟ ئەمە وێزگەیەکی 40 مێگاواتیە کارەبای کارگەکە دابین دەکات. وێزگەکە 5 بزوێنەری هەن کە لە کۆریا دروست کراوە. بە خەمڵاندنی ئێمە نزیکەی 30 بۆ 35 مێگاوات کارەبای پێویست دەبێت کاتێک بە تەواوەتی دەکەوێتە کار. لە هەر کاژێرێکدا نزیکەی 1.2 تۆن سوتەمەنی پێویستە بۆ هەر بزوێنەرێک. پشتی چند دمجمیران و جحلاندنا سکرابی به گرماتیا پتر 1600 پلین سیلیزی 33 طنن سکراب حلاندی دناوافی فرنیده هاتن آماده کرن. تیستک جه سکراب حلاندی تیورگرتن و بریا آمیرکی و گوهستنه که به گواش هوای کاردکه جبو تاقیگاه کارگه تی و گوهستن. ده تاقیگه جده نمونک جه سکراب حلاندی بریا هنک آموران کوالتی و هزاوی تی دیار کرن. لیدل آنکو منجلین و گوهستن 33 طنن سکراب حلاندی به گرماتیا 1600 پلین سیلیزی بریا کرینن زبلاح دناوا کارگه ده جبو و گوهستن تی آماده کرن. اما بحثی و گاستنا شلی آسن انکو آسن رونکیری بکن اف آسنا بریا منجل توسا انکو دبیجنی لیدل 6 دانه این وان هنت ناوا کارگه دا 24 دمجمیران ویشلی آسنیت ناوا فرنه دا که پلا زیدتر 1600 پلین سیلیزی او ها گرمه ود گویزم بو امریکا دن دبیجنی LRF الویری کوالیتی آسنی بدرستایی تا درست کرن اف منجلین هنه بری بچن ویشلی آسنی و گویزن برای ویدیوگاه هنه اتیتا گرم کرن بونیزی که 1000 پلین سیلیزی اش برویه که او آسن شلکری بچتت نافدا نهلیتن اف منجلانه بتاکید اگر هادا گرم کرن و پلا گرماتی هر دوقان نزیکی هفته اش برویه که نزیکی 3 دمجمیرا 4 دمجمیرا اتیتا گرم کرن هاکو گشتا نزیکی 1000 پلین سیلیزی و آماده با بوا گواستنا آسن هم ببینید کاچاتی دا با گواستنا LRF لدي الريفاينري فرنسا اما ايرا بكارهناني الكترود با زياد كردني هندك من المواد كان كواليتي كي
باش دینه آسنکی خوما لیره باشی پالاوتنی آسنه یعنی لیره ریفاینری کی بود کن که بتوانین آسنکی جوان پشکشی بازاری کردستان بکارانینا هزا 6 مگاواتان الکتریکه و تیکلکنا چندین مادین تایبت به کوالتیا کارگه و دیگل کارانینا آمیرین زیرک دیدما چل خلقانده آسن حلاندی الوی بشی تی آماده کرن. هیدی آسن حلاندی دناوا قالبن به بلندایی و پانیا 130 میلیمتران دبن بلر آنکو مادین خامین آسنی کش بو برهمانینا شیشن آسنی ابکارتن. هر 6 متران یعنی دریجه 6 متران اتوماتیکی آمیره اوی بلیت انه دبریتن هر قازانه که آنکو آسن حلاندی دما بشتت نابا لاین پروداکشنه اج چل حتی 5 بلیتن اوها درست دبن تیمک کنترول اوی دیگه و هر روزا مونیترینگ دیگه آنکو جاوی وان لسره هر تشتک نه آسایبه جو آلیه وان و اف آمیره هنه تتراوساندن یعنی هر بلیتک پارچه قازیده پیوه با جو آلیه وان و تتبرین. هر بلیتکا 6 متری به گرانی 795 کیلوگرامان تی آماده کرن. روزانه اف کارگه دکاره 886 بلیتن وی آوای درست بکه و به گرانی 700 تنان برهمتینه. لداوية ام بين بحثا هناك داتا ام بكينو وبحثا درزبونا شيشن آصني انكو ريبيرس وار بجرين وكنمونا ما قلتي هر بيلتك جوان دبا 795 كيلوغرام اوكي اگر انوا بيلتا بكينا شيشن آصني نوا اوي كارگه جه 10 مليم تا 32 مليم درز دكن يعني چند 10 مليم 12 مليم 16 مليم 20 ملیم 25 ملیم تا دیگه 32 میلیمه بو نمونه که ام ور بگیرین اگر ام شیشه کا 12 ملیم ور بگیرین هر متر کا شیشه کا 12 ملیم دبه گرانی اوه 2 کیلو 466 گرم یعنی بمانوه که اگر بیلته که ام ور بگیریم 795 کیلوگرم بگینه شیشن 12 متری ین 12 ملیم کو هر یکشوان بگه 29.5 کیلوگرم باشه هر 795 کیلوگرم یک بیلیته دبنه 26 شیشن 12 ملیم ین 12 متری ماهانه عراق و باشور کردستانه پیوستی زیادتر 1 میلیون تن آسنیه لی اوبتنه نزیکی 350,000 تن آسنی برهمتینه. زیادتری 700,000 تن آسنی جوالات جیران جبو عراق و باشور کردستان دینه هاورده کرن.